الحمد لله رب العالمين وأصلي وأسلم على نبينا الأمين محمد صلى الله عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو الجديد من فيديوهات ديال سينيماتيك دي سوليد انديفورمابل، وغادي نشوفوا واحد لابليكاسيون غادي نحسبوا فيها الفيتاس، وبيان سور غادي نتراسيو الغراف دي ليزون. اللي ما شافش الكور ديال الفيديو ديال الغراف دي ليزون رجع يشوفها. اللي ما شافش هذاك يعني هذوك التيوري ديال هذاك الكالكول ديال الفيتاس يرجع له، بيان سور راه كاين في الديسكريبسيون. وقفوا الفيديو، خدموا التمرين، حاولوا انكم تخدموه، ومن بعد عاد شوفوا الكوريجي ديالو. حتى واحد ما سمع ياك، حتى واحد ما جاب شي ورقه، حتى واحد ما جاب شي ستيلو ولا يخدم. بالنسبه للغراف دو ليزون، هاد الغراف تراسي الغراف دو ليزون خص اي واحد يكون يقرا في الاخر، خصو يكون يعرف يديرها. علاش؟ لان غادي نستغلها في واحد الكاستيون اللي هي الكالكول ديال الفيتاس. دونك اول حاجه غادي نتراسيو الغراف دو ليزون. دونك pour le graphe de liaison, donc on va regarder le mécanisme. شنو عندي 0, عندي 1, عندي 2 وعندي 3. 0 1 2 3. donc شنو هما هادو هما les pièces mécaniques. 0 1 2 3. bien sûr شنو عندي هنايا؟ عندي liaison pivot d'axe A Z. pivot Z. في عاوتاني ما بين لا بيس 1 و 2 عندي بيفو داكس بي زد. وفي سي عندي بيفو entre 2 3 سي زد. اذا هنا عندي tout simplement عندي دي بيفو، bien sûr chaîne ouverte ماشي chaîne fermée. بيفو هنايا و بيفو هنايا و بيفو هنايا. بغيت نحسب la vitesse de D qui appartient à 3 par rapport à 0. c'est la question 2. à partir ديال هاد لو غراف غادي نشوف كيفاش نحسب la vitesse de D qui appartient à 3 par rapport à 0. donc égal à quoi؟ هنا شوفوا 3 وشوفوا 0. خصني ندير واحد المسار، هذاك المسار ضروري نفوت على 2 ونفوت على 1. c'est-à-dire غادي ندير الميثود الاولى la vitesse de D qui appartient 3 par rapport à 0 égale la vitesse de D qui appartient 3 par rapport à 2 plus la vitesse de D qui appartient 2 par rapport à 1 plus la vitesse de D qui appartient 1 par rapport à 0. ou bien sûr هاد les vitesses هادو راهم des vitesses élémentaires. يعني bien sûr هادو des liaisons élémentaires, c'est-à-dire الفيتاس ديالهم غادي نعرف شنو هي شنو كيصرا فيه. bien sûr غادي نبدا باول حاجه la vitesse de D qui appartient 3 par rapport à 2. شنو كتساوي la vitesse de D qui appartient 3 par rapport à 2. donc la vitesse de D qui appartient à 3 par rapport à 2 égale quoi؟ نمشيو حاجه بحاجه. هذه هي العلاقه. يعني شنو درنا هنايا؟ درنا décomposition du mouvement. composition du mouvement. نمشيو la vitesse de D qui appartient 3 par rapport à 2. شنو هي؟ ندير لكم هنا واحد لو بتي رابيل. هذيك لا ريلاسيون دو فارينو. rappel relation de Varino. la vitesse de B qui appartient 2 par rapport à 1 كتساوي la vitesse de A qui appartient 2 par rapport à 1 plus oméga vectoriel AB. c'est la relation de Babar. هذيك بابار اللي كنا نشوفوها بابار oméga هنا. المهم هذه هي la relation de Varino. la vitesse de D qui appartient 3 par rapport à 2 كترجعوا هنايا في هذا لو شيم. شنو عندي لو بوين سي، يعني هي لا فيتيس بالنسبه للبيفو ديما هذيك اللي كتكون لو بوين هنايا كتكون لا فيتيس ديالها كتساوي 0 لان ابارتيان لاكس ديال البيفو. كاع تو بوين ابارتيان لاكس ديال البيفو كيكون لا فيتيس ديالهم ايغال 0. يعني شنو كتساوي la vitesse de C qui appartient 3 par rapport à 2 plus
oméga 3 2 vectoriel CD vectoriel CD. Bien sûr هذا شنو كتساوي؟ هذا كتساوي le vecteur nul plus oméga 3 2 oméga 3 2 لاحظوا هي عندي θ 3 2 oméga 3 2 شنو كتساوي؟ θ point 3 2 suivant quoi? Suivant Z. Bien sûr هنا Z 3 هنا راها باينه بلي Z1 تساوي Z2 كتساوي Z3 كتساوي Z. صافي. اذا هنايا شنو عندي θ بوين 3 2 suivant Z3 vectoriel CD. CD c'est شنو عندي L3 هاد النورم ديالها suivant X3 L3 suivant X3. شنو كتساوي هذا؟ اللي ما شافش يرجع للبروميي فيديو في الكور الاول. هاد شنو كتعطيني L3 θ 3 2 ZX. شنو كنديرو X Y Z ZX Y تعطيني Y 3. C'est la vitesse de D qui appartient à 3 par rapport à 2. Bien sûr راكم درتو بوز ودرتو محاولة وحسبتو ياك. نمشي la vitesse de D qui appartient à 2 par rapport à 1. Qui appartient 2 par rapport à 1. C'est la vitesse de quoi? C'est la vitesse de B qui appartient à 2 par rapport à 1 plus oméga de 1 vectoriel BD. Bien sûr, la vitesse égale le vecteur nul plus oméga, c'est-à-dire θ, c'est la même chose. C'est la même chose puisque c'est une liaison pivot. هنا غادي تكون تيتا. هنا كاين واحد الفوت ولكن انا غادي ناخذ هاد لو سونس هاد لوريونطاسيون هي في الحقيقه كتمشي هكذا سيتادير كاين واحد لو موان هنايا. لاحظوا هذا هو لو سونس بوزيتيف ديال لي زونغل يعني هنا تيتا دو 1 كاين واحد لو موان هنايا مي حنا غادي ناخذو غادي اون سيبوز كو هذا بوزيتيف صافي ناخذو هاد لو سونس ناخذو بحال هاد لو سونس مع النورم تيتا. في الحقيقة تيتا تكون هادي تيتا تكون هابطة لتحت دونك غادي نديرو غير بحال لا فالور ابسولو suivant quoi suivant Z2 vectoriel BD. C'est quoi BD? B c'est le BC plus CD. Oui, c'est le BC plus CD. طبيعة الحال θ de 1 Z2 vectoriel BC. لاحظوا BC شنو كتساوي L2 suivant X2 L2 suivant X2 plus CD BC CD BC CD L3 suivant X3 L3 suivant X3. شنو كتعطيني هادي L2 θ 2 1 suivant quoi Y2 plus L3 θ point 2 1 suivant quoi Y. C'est la vitesse de D qui appartient à 2 par rapport à 1. On passe pour la vitesse de D qui appartient à 1 par rapport à 0. C'est la même chose. La vitesse de D qui appartient à 1 par rapport à 0 égale à quoi? La vitesse de quoi? هنا لاحظوا كي تكون عندكم بيفو توجور هذيك لو بوين راها ايغال 0 لا فيتيس ديالها دونك خذوها لا فيتيس دو ا. خذوا البوين ساهله باش تسهل عليكم الحساب كي appartient 1 par rapport à 0 plus oméga de 1 0 vectoriel AD vectoriel AD.
Bien sûr, هذا égale le vecteur nul. Oméga le 1, 0, c'est le θ 1, 0, suivant Z1. Vectoriel AD, c'est le A. يدخلوا كاع دوك les points. AB plus BC. AB plus BC plus CD. فهمتوا ولا ما فهمتوش؟ لاحظوا AD معايا AD. شوفوا AD. AD. خص ضروري تدخل لو بوين بي وتدخل لو بوين سي باش نوصل للدي. صافي. بيان سور AB راها هي L1 suivant X1 θ 1 0 Z1 vectoriel L1 X1 plus L2 X2 plus L3 X3. شنو كتساوي L1 θ point 1 0 Y1 plus L2 θ point 1 0 Y2 plus L3 θ point 1 0 Y3. Y3, c'est la vitesse de D qui appartient à 1 par rapport à 0. إذا هذا هو كامل هادشي. دونك غادي نديرو لها لا somme ديالهم باش نلقاو la vitesse de D qui appartient à 3 par rapport à 0. Finalement, la vitesse de D qui appartient à 3 par rapport à 0 égale à quoi؟ لاحظوا معايا نجمعوهم ثلاثة. شنو عندي هنايا Y3 وهنا عندي Y2 Y3 يعني عندي Y1. نبدا ب Y1. Y1 شنو عندي L1 θ L1 θ 1 0 Y1 ياك بلس بالنسبة ل L2 بالنسبة ل Y2 شنو عندي هادي L2 θ 2 L2 θ point 2 1 plus L2 θ point 1 0 suivant Y2 plus بالنسبة ل Y3 عندي الأولى L3 θ point 2 3 L3 θ point 3 2 plus L3 θ point 2 1 plus L3 θ point 1 0 suivant Y3 suivant Y3. هذه هي la vitesse de D qui appartient à 3 par rapport à 0 بهاد la première méthode. هاد la première méthode شنو هي عقلوا عليها. La première méthode هي درت la composition du mouvement plus la relation de Varino. La relation de Varino. إذا غادي نمشيو لفيديو آخر نديرو واحد بون ميثود أخرى جوجة باش تحسبوا هاد لافي. إذا أتمنى أن يكون الفيديو أعجبكم. لا تنسوا من الاشتراك والإعجاب بالفيديو. لا تنسون من صالح الدعاء. الله يوفقكم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.